السلام علیکم سنگتاک، حسب معمول ویلاگ آتا سلسلہ جاری ءِ۔ داسہ دادے بسٹ 11 بجہ غا، 11 ٹو 12 میر گل خان نصیر لائبریری ءِ تولیوہ، اسٹڈی اخبار آتا اور مختلف رسالہ غاکو، کتاب آکو، علم و ادب و تحقیق و تخلیق جاری و ساری ءِ۔ منہ وخت مچہ گڑاس کاریم تا وجہ غان، چونکہ حبیب جالب اور نوشین قمبرانی لائبریری جوڑ مننگ ٹی ءِ، تو لائبریری نا حوالہ ٹی مچہ گٹ مسنٹ، ہندا خاطر ویلاگ آک مچہ سلو مسنو۔ تو کاریم کہ ارے تینا ہمو اسہ لیول سے سر مس، داسہ ای مسنٹ فارغ۔ تو اینو کہ فارغ مسٹ، 12 بجہ اسکان لائبریری ءِ تولیوہ، کتاب آتے خوانوہ، ایڑان پد کاوہ واپس ایڑے تینا اراٹی کہ لائبریری ءِ اوڑے تولیوہ، اوڑے تینا سیٹ اپ ءِ، کتاب آتے دانگ اینگ پلس مائنس کننگ۔ اور اینو کہ ارے میسج دادے کہ اینو سیدھا خیسار ءِ، انتئے کیشنگی نا پٹی ءِ پروگرام ءِ۔ شیر دل ءِ، لطیف جان ءِ، دا سنگت آکو کانہ عوام ءِ پروگرام اس جوڑ کرینو نا، بازار والاک دول نا پروگرام، دول کہ ارے نوشکی نا، نوشکی نا تہٹی ننا کلچر اور ننا دود ربیدہ نا بھاز خوبصورت تو انت اسے نا، ملٹی ءِ، پدا ملٹی کلچرڈ ءِ نا، اوغانی ہم تاٹی تا ارے، اردو ہم گانا ارے تاٹی تا، پین مکس ارے، میوزک ءِ، ظاہر ءِ میوزک ءِ، تینا بلوچی چاپ آکو چک ءِ، دادے ایدے کل ءِ خلینہ تو نم ہم خوش و شاباد مریرے۔ داسہ میسج انتے؟ میسج دادے کہ نم ڈرائیونگ سلو کبو، بس سلو سلو آرام ٹی مزہ ہربو، انجوائے کبو، سلو سلو سنگت آک ارے کانہ ایڑے واپس شام ئنا کیشنگی نا پٹی آن واپس برینہ۔ تو اینو ویلاگ آتا سلسلہ کہ ارے پدا مچہ واپس سپیڈ ہرفک داسہ۔ کائک۔ انتئے یوٹیوب چینل ہم کنے داسہ ایکسیپٹ کرینے اور ہرا کہ بھائی دا بندغ کہ ارے دا کٹنگ مٹنگ و دا ءِ بالکل نیچرل سٹائل ٹی تینا پروگرام آ تننگ ٹی تو زوت آن زوت کنے تینا انت ٹی کہ ارے نا شاغار۔ اور دا ہم اسہ خوشخبری سے انشاءاللہ اوڑکہ گڑا اسہ دے اس کہ ارے نا ای پورا نوشکی نا عوام ءِ مچ بٹنگیوہ اور اسہ میوزیکل پروگرام اس کہ ارے اونا صلاح کینہ، خیسار یا جاگہ اس کہ ارے کینہ، او ہم اسہ دے اس دول تون اوار۔ تو نما بھاز بھاز منت وار۔ تعلیم ءِ تینا جاری کیرے، خواننگ ءِ جاری کیرے، علم و ادب جاری مرے، کتاب آک بیکار انگا، ہمو بیکار انگا کہ نما ٹائم مریک ہموڑے تینا کتاب متاب آتے بس کتاب اس خوانبو، بس خواننگ ءِ ہر گڑاس کہ خوانرے، چاہے کورس ءِ خوانرے، چاہے جنرل بکس ءِ خوانرے، چاہے مذہبی کتاب اس خوانرے، ہر خوانبو۔ خواننگ آن پد تینٹ کسر کرے آستے آستے نم کہ پیش تمسا کائکک۔ تو دا کہ ارے the message ءِ اینو نمے تسٹک، تاکہ نم اپڈیٹ مریرے کہ بھائی دا منہ وخت کہ ارے نا مچہ سلو اسرہ پروگرام آک۔ تو بھاز بھاز منت وار۔